عرض کردم که انسان وقتی که امی کائنات مایه و بعضی از ذرایع معلومات خدا او را عطا کده، ریسورسز انفارمیشن داده خدا در صورت پنج حس و در صورت عقل. دیگه انسان کد ازی پنج حس خو انپوت می‌گیره، از این کائنات معلومات می‌گیره و از او بعد د ذریعه عقل خو ای معلومات را تجزیه مونه، انالایز مونه و د یک نوع حقایق انسان منتقل موشه که حواس از مو د ازونا نمی‌رسه. خب، این معلومات هایی که مو جمع مونی، بس مختلف طریقه های مو کلاسیفای مونی. معلومات زیاد پیش مو مایه. یک حصه معلومات را مو بیولوژی نام میدی، یک حصه شی فزیکس، کیمستری، همیتر مختلف علوم که در دنیا تا حالی وجود داره، اینا را مو کلاسیفای کردیم. این یک سوال که د کدام معیار اینا کلاسیفای مونه، چطور موگه که اینی گپ باید در فزیکس لیکه شونه، ایشته باید منی کیمستری لیکه شونه. اینا هم بس خو منی منطق، منی لاجیک بیس شده که علوم چطور کلاسیفای موشه. دیگه بهرحال این کار عقل انسان است که معلومات را تجزیه و تحلیل کده، انالایز کده، در یک نوع معلومات منتقل موشه. لیکن او علوم که در دسترس بشر است، او علوم بسیاری شی، تقریبا اکثر شی و تمام شی، بعضی سوالای انسان را جواب داده نمی‌تونه. جواب مطمئن کننده که انسان را در زندگی امیدوار کنه. چونکه انسان در دنیا که وجود داره، چی زندگی مونه، بهرحال بسیار زیاد مشکلات را انسان داره و هیچ فرق هم نمونه که امیر باشه یا غریب باشه، در یگو یورپی ادوانس ملکا باشه یا در غریب و ترد کلاس ملکای از مو باشه، هیچ فرق نمونه. تمام انسان ها کد مشکلات، مصیبت ها، ناجوری ها، دردها، محرومی ها و غم ها انسان ها روبرو موشه و در هر صورت که اینا باشه، هر چقدر که کم هم باشه، بهرحال برای انسان قابل قبول نیست. انسان موگه باید هیچ نباشه، لیکن این شد نداره. تمام انسان ها امروز از این مشکلات رو درد می‌بره. دیگه در این صورتحال که ای د دور از مو لا سنجیده تر شده رهی، سیریس شده رهی، با وجود از اینکه قدر مو وسایل زندگی داری، منی زندگی از مو بسیار آسانی ها هم در نسبت د مادر پدرای مو که زندگی موگرن، اونا چقدر آسانه، اونا که نقل مونن، او زمان مو برفا را می‌گرفتی، او موکدی د خانه، گیٹیا بود یا امثال از این، واقعا یک ٹف لایف بود. لیکن آل مو نسبت از او کافی آسان زندگی مونی، وسایل داری مو، فیسلیٹیز داری، لیکن بهرحال این مشکلات که است کم نشده، بلکه زیادتر شده رهی. یعنی انسان ها این نوع ناجوریا در متعارف شده رهی، انسان ها دچار اجنبیت شده رهی، دچار تنهایی شده رهی. یعنی عجیب و غریب گپ است. با وجود از اینکه امروز مو اینقدر رابطه های قدر آسان شده، اینقدر ارزان شده، مو د مفت گپ می‌زنی. یک 10، 12 سال پیش اگر مو د یورپ کده یگو گپ می‌زدی، شاید نیم چی 100 روپیه چارج می‌شد، 150 روپیه چارج می‌شد. مردم اول سه چهار دفعه رٹن می‌زد که چیز بگی که زیاد نشنه، منٹا زیاد نشنه، از اول خوب ریز می‌زد که نه زیاد نه کم. آل مو دلجم هر چی دل مو بخوایم مفت گپ می‌زنیم. اینقدر وسایل ارتباط، او تلفن ها در هر خانه تقریبا نبود، مردم مورد PCO گپ می‌زدن یا در خانه یگو همسایه گپ می‌زدن. یعنی رنگا سختی ها بود. آل بیخی آسان شده، در قاف دست مو موبایل است، مو در هر سر دنیا که بخوایم منی سیکنڈا در صدها و هزارها نفر میسج خو را میرسنده. مو تمام مو یک برادکاستنگ کمپنی جور شده. هر آدم گاه خالی TV ها بوده، نیوز چینل ها بوده که خبره را، نیوز را د دنیا پیغام کده، امروز مو شمو می‌تنی کار. دیگه روابط جور کدو بسیار آسان است، کانتکت کدو بسیار آسان و ارزان شده. لیکن باوجود از او مو او قدر در او دچار تنهایی و اجنبیت شده رهی. اوورآل منی دنیا یک ناجوری است و امی باعث موشنه که انسان ڈپریس موشنه، انسان دچار ناامیدی ها موشنه و د جای می‌رسه که خودکشی را راه حل از او می‌بینه. یعنی باوجود از که مو منی دوستای خو، منی فیملی خو استه و علاوه از او منی سوشل میڈیا صدها دوستای خو یا کد هزارها نفر مو ریلیشن دره، دوستی دره، کانتکت دره، لیکن باوجود از او مو احساس تنهایی بشر زیادتر شده، احساس غربت. انسان خیال ما کس را ندارم که از ما باشه. باوجود از اینکه از دوستا دارم، لیکن کس از ما نیست، کس ما را درک نمونه. ای د هر لیول معاشره که بوری، از زن و شوهر گرفته، مادر پدر و اولاد و پدر کد والدین و همیتر د هر لیول که بوری ای مسئله وجود داره. تمام شکوه داره که مر کس درک نمونه. دیگه اینی چیز باعث شده که انسان امروز زیاد سیریس شده که بنیادی سوالهای زندگی از او را باید جواب داده شونه که امی ما در اینجی برای چی هستم؟ در این دنیا اگر ما هستم، برای چی هستم؟ ای قسم مشکلات، مسائل که هیچ راه حل هم نداره، ای برای چی است؟ مو که کروڑپتی نه، اربپتی هم باشی، بیل گیتس هم که باشی که شاید از 80 بیلیون ڈالر کم زیاد داره، باز هم او بسیاری مشکلات خو حل نمی‌کنه. اگر اولاد مو خدا نخواسته کینسر شونه، او ڈاکٹر لا علاج می‌کنه، او علاج می‌کنه. باز هم مو رای اکسیڈنٹ های خو را گرفته نمی‌تنیم. اگر بیلیون ها ڈالر باشی، بیلیون ڈالر مینان در دنیا اکسیڈنٹ های موشن، مو ناجور موشن، اپاهج موشن. اینتر مسائل زیاد است که فرق نمونه، برای ازو غریب و امیر فرق نمونه، اینا برای تمام یکسان طور است. دیگه ای باعث شده که مو ای و امیتر بسیار عجیب و غریب بیماری های نفسیاتی. امروز بیماری های نفسیاتی از بیماری های جسمانی کده زیاد سیریس گرفته موشه. منی ملکای از مو نموشه، چون که مو تھرڈ ورلڈ کنٹری استی و خدا سیریس نمی‌گیره. مو زیاد همی سردردی جون، همی خلاصه جسمانی یا درد بیماری باشه، مو سیریس می‌گیره. لیکن اونا نفسیاتی بیماری ها زیاد سیریس می‌گیره، چون که برای اونا ثابت شده نفسیاتی بیماری ها اصل علت جسمانی بیماری ها است. از این خاطر باید، خو نفسیاتی بیماری ها چرا پیدا موشه؟ مین یک کلان ریزن شی ڈپریشن است. مو باید که تمام از مو ڈپریشن را بیخوانی، برای شی خوب خوب کتاب است، ڈپریشن را بیخوانی و اونجا بفهمی دین چطور ڈپریشن را کنترل مونه برای انسان، اصلا نمیره ڈپریس شونه انسان. ای هم گپایی که ثابت شده است. دیگه لیکن بیخوانی، برای شمو کلو خوب است. او تایم اگر شده که در ایتا کلاس ها مو ڈسکس کنی، خود ڈپریشن را چی اقسام داره، چطور پیدا موشه، چطور ای را آدم کنترل کنه. زیاد است. نه شما اشتا دیده منی فیسبوک مردم اپڈیٹس میدن. دیگه بسیاری هم ایتا گپا موگن که دل شدم یا چیکار کنم. او در گپا موگن که اگر شما ای خوانده باشین ڈپریشن را، می‌تونید بفهمید که بنده خدا در از یه لیول شی گرفتار است. و ڈپریشن او کار نه که انسان باوجود از اینکه تمام وسایل خوشی داره، لیکن باز هم انتهایی ناخوش است. یعنی از وسایل زندگی و از پیسه و از خانه و گاڑی و خورد و نوش و خوبی تمام چیز داره، لیکن باوجود از او بالکل انتهایی ناخوش است. ما بسیاری آدما را می‌شناسم که از مردم خود ماست، د دیگه ملکا که رفتن، وسایل شی حالا زیادتر خوب شده، وسایل استراحت و راحتی و خوشی، لیکن خودکشی ها کردن. منی سمندر بوده، بوشی چاقو خود خور زده. خبر نیم شما چی هست، به شما احوال شی رسیده یا نرسیده، لیکن ما چندین نفرا را می‌شناسم، منی گذشته چند سال این کارا کردن. علاوه از اینکه او آدما که د ذریعه ڈرگز و د ذریعه شراب نوشی و د ذریعه چیزا که عقل انسان را ناکاره مونه، وقتی می‌خوایه علاج کنه، ای خو بیشمار تر آدم است که علاج ڈپریشن را و علاج ازو احساس تنهایی خو را، احساس غربت کده، د ذریعه ازی شراب نوشی و مختلف اقسام نشه ایره وقتی طور پر کنترل کنه. یعنی چون او که د نشه استه دیگه او حواس ازو کار نمونه، دیگه او بری چند گھنٹه که د حالت نشه استه امی غمهای خوره فراموش مونه و خیال مونه، امزو خیال مونه که ای علاج بیماری ازو استه، لیکن تا که نشه ختم موشه واپس امو صورتحال پیش ازو، روبروی ازو مایه. دیگه خلاصه ای که ای نفسیاتی بیماری ها را امروز زیاد در سیریس می‌گیرن، بسیار زیاد درش تحقیق موشه و سایکیاتریست ها بسیار زیاد در او ملکا طاقت دارن. بالکل هر چیزی قانون را، حتی اگر او سزای موت هم شده باشه، یک سایکیاتریست اگر بوگه که مثلاً اینی آدم در حالت ایتر ناجور بوده یا ایتر نفسیاتی بیماری داشته که ای کار اگر او سزای موت شده می ختم می‌کنه. یعنی گویا که از یک قاضی و از یک جج کده هم پاور شی زیاد است. خو اینا موگه، اینا که تحقیق کردن، جستجو کردن، اینا می‌گن که بسیاری سوالهای بنیادی زندگی است که اونا را اگر آدم حل نکنه باعث بیماری نفسیاتی میشه و بیماری جسمانی میشه و بسیاری زیاد جرایم صورت می‌گیره. علت بسیار زیاد جرایم اونجی امی چیز شناخته شده. چند روز شما گفتم در او ملکا ڈومیسٹک وایلنس بسیار زیاد است، گھریلو تشدد. منی خانه که تشدد، بری اولاد تشدد موشه، بری زن تشدد موشه یا بری مرد تشدد موشه، هر رنگ ای زیاد شده در ای ملکا. ای قدر زیاد پوسٹرا می‌زنن در مختلف جاگا، اونایی که اونجی زندگی کده باشن یا مونن، اونا از ای چیز آگاه هستن. دیگه ای چرا ایتم شانه که اونا خزمت بیروزگار هم اگر باشه، بازم گورنمنت اونا امرا پیسه میده. اگر اونا ناجور شونه، فری علاج از اونا موشه. بسیاری تر ملکایی که میڈیکل علاج از اونا فل فریه یا 10% شی حساب موشه، دیگه شی گورنمنت بری ازونا حساب موشه. و امیتر بسیاری خوب وسایلات و جاهل مردم هم نیستن، انپڑھ آدما باشن. اونجی اکثر ملکا 90، 100% یا 98% ریشوی تعلیم از اونا است. لیکن ای چرا ایقس جرایم است، ایقس بیماری است، ایقس نفسیاتی بیماری، اینا موگن آخر شی یک چند سوالای است که در او راه حل شی ملاو نموشه. از ای خاطر انسان ها بیمار موشه. اونا باید مو جواب بدی تا که انسان در زندگی خو دلچسپی پیدا کنه، د زندگی خو شوق بیره. خو زندگی بهرحال پر از مشکلات است، فرق هم نمونه مو مسلمان باشی یا غیر مسلم باشی، نوعیت مشکلات فرق مونه. آن شاید ای ملکا د مشکلات د صورت بیروزگاری، د صورت ناامنی یا د صورت کمبود وسایل زندگی د ای صورت است د ملکای ازمو، د او ملکا د دیگه صورت هم مشکلات وجود داره. دیگه تا که موگه مو بنیادی سوالها را درست جواب ندی، انسان د زندگی خو علاقمند نموشه، د زندگی خو دلچسپی نمی‌گیره. د زندگی خو وقتی دلچسپی نداشته، بزو خوش هم نموشه، ناراحت است همیشه. و او بنیادی سوالا را اینا موگن که فقط دین می‌تنه جواب بده. او بنیادی سوالا را که ما د اینجی چرا استوم، آخر شی باید چی شونه، ایقس ما می‌خوانم، ایقس ما دیدین تمام چیقس تایم می‌لگه تا 10م، 12م، 14م تا گو انجینیرینگ، گو MBBS، گو خلاصه فیلڈ د یک جای برسنی، عمر مو، جوانی مو تقریبا تیر موشه تا 25 سال، 30 سال مو ای سختیار می‌بینی. باز از او بعد سختیای مو ختم نموشه، باز مو د پریکٹیکل لایف کار کنی، کمایی کنی، باز ایقس مشکلات داره. خو اینا برای چی است؟ آخر شی باید چی کار شونه؟ یا آخر شی باید کدام تشنگی از ما را ای چیزا دور کنه؟ و اگر اختتام از اینی که ما ختم موشم، بد منی قبر رفتن نابود و ایقس از دوستای خو، از رشتہ دارای خو دور موشم، اینا انسان را همیشه افسرده مونه. مرگ یک اوتر چیز است که تمام را پریشان می‌کنه. مو اگر زیاد پریشان نموشی، خاطر ازی که مو مسلمان هستیم، بری از مو یک خوب صورت مرگ پیش شده، مو بری ازو عقیده داریم. لیکن اونایی که ای عقیده ندارن، اونا بریشان موت یک خوفناک چیز است که موت یعنی باعث موشه آدم از تمام دوستای خو کٹ موشه، از تمام رشتہ دارای کٹ موشه. امی خود شی ڈپریشن را میاره. امی واژه خونه موگن بسیاری سکالرای شی اگرچه از نظر نظریاتی و عقیدتی حقانیت دین را قبول ندارن، از نظر فلسفی، از نظر نظریاتی اونا موگن نه اگو خدا وجود داره و نه اگو دین و شریعت و پیغمبر و امام و از این چیزا وجود داره. لیکن موگه درسته که دین یک گپی دروغ است و باطل است، لیکن دین باید باشه منی معاشره، چونکه دین اینی مسائل را خوب جواب میده. جواب شی دروغ جواب، لیکن خوبصورت جواب است. آدم را علاقمند د زندگی مونه، تحمل بسیار مشکلات را برای انسان آسان مونه. و همزی خاطر که اونا دیندار آدما را فرصت تبلیغ هم میده. چرا اونا یک عالم دین را ویزا میدن و بیا برای مردم خود تو، والا برای مردم خود تو بیا تبلیغ؟ چرا که اونا خودون چی موگن؟ بعض ما در بعض جگه که مثلا اگو انترویو شده، منی درباره اگو ویزا انترویو شده یا بعضی تیچرای ازنا د اسکولا می کلاس هم شده، دیگه اونا هم گفتن که مو خوش است. پرنسپال اسکول مو گفت که مو خوش برای ازی شما که تبلیغ مونین، پریچ مونین، یعنی عقاید خو ره موگین، این مو فرق از اینا که دیگه اسکولا که محسوس مونین. او کارا که اولادای از مو مونه، اینا نمونه. یا بسیاری شی خودون شی آفر مونه، اگر شما می‌خواین ما برای شما برای ازنا پریر روم جور کنی که اینا در قراری باید که نماز هم بخوانه. یا او تر ملک که ملک مسلمان نیست. شاید مو می اسکولای مو پریر روم نداشته باشه، لیکن اسکولای ازنا داره پریر روم. چرا اونا افادیت شی خبر شد؟ از خاطر ازونا اونا موقع میده که بین اینا برای دین خو، رنگ دین که دارن عمل کنن. اگرچه اونا برای حقانیت دین و عقیده ندارن، مگر لیکن اینا خودون شی که برای حقانیت دین و عقیده دارن و عمل مونن، بسیار جرایم را اینا انجام نمیدن. منی ازینا جرم کم است. اینا کار خو د دیانتداری انجام میدن. اینی خوبیا ره اونا می‌گردن که موقع میدن، لیکن برای ازنا آسانه دیگه. ایش یعنی تمام علما را برای تمام شی بین ده، چی عالم، هر رنگ عالم باشه، عالم مسلمان باشه، غیر مسلمان، تمام شی بین ده، بابا این تمام شی دروغ است، مو نمی. یا بین از د مختلف بهانه اونا ویزا نداره، ازنا آسان است. چر نمونن، چر میرن، موقع میرن، چون که اینا آثار شی می‌برن. برای خود شی اینا بسیار دیر شده که اینا 200 سال گیپ هم دارن، چطور مردم خو ره قایل کنن. مردم از اونا از اون چیز زیادتر دین مسیحیت بوده. بسیار تایم میره. مسیحیت او تر کارا کده که مردم از دین را ایله کو از خدا هم نفرت دارن. چون مسیحیت یک بسیار خطرناک تاریخ داره منی یورپ، منی امریکا، تا منی خود استرالیا. بسیار خطرناک. اینا چی رنگ تبلیغ موکدن و داکومنتری شی است، کتابای شی است. حال برای ازنا بسیار سخت است. از این خاطر مصنوعی طریقه درو مایه. او تر معنویت را میره که منی شی شریعت نباشه یا تا خدا لا نباشه، او تر یک معنویت را، او تر یک اسپریچوالٹی را باید. این داستان از اونا است. پس ای را درو نمی‌تونن انکار کنن. از او خاطر موگه ای سنچری که مو امروز منی شی هستیم، ای 21st سنچری، ای سنچری دین است. باوجود از اینکه موها بسیاری مو دین خو ره ایله میدی، لیکن مردم از نا امو از طرف دین و خصوصا طرف اسلام درو آمده. زیاد است، شما ریپورتای شی می‌بینین، هر درو تمام TV چینلای شی ریپورت میدن، از تمام ملکا میدن که از تمام زیاد او دین که درو در دنیا پیدا موشه دین اسلام است. ریپورتای خود از اونا میدن. چرا اونا محسوس مونه، اونا پروسس را تیر کردن، آخر دیدن که ای بند گلی است. مو آلی او تیر نمونی، مو کوشش در راه از اونا برو. مو ایله کده ای دین خو ره، اونا گرفته رهی. و بسیار هم پابند هستن. اونا ایتر از مو دیندار نموشن که دیندار هم باشه، بی نماز هم باشه، دیندار هم باشه، روزه هم نگیره، دروغ هم بگه. بسیار خوب کمیتمنت هم داره. یک از دوستان نقل موکد، پارسال دمای روزه ما در اونجا بودم. دیگه او نقل موکد که ما چیکار کنم؟ و ما در دوران روزه و آدم بریک در کار موشه، روزه دیگه هر چی که کار تف باشه، آدم یک بریک در کار موشه، بس روزه کم اگر بنش کار آدم لایت هم باشه، بس موقع نماز دیگه آدم موشه که دمای روزه کم از کم اول وقت نماز بخوانم. موگه ما رفتم امو منیجر کار که بودم، سوپروایزر نه، اور ما گفتم که ما یک مسلمان هستم، مر تو ټایم چیزا یک بریک بدی که من هم نماز خور بخوانم، د وقت شی بخوانم. کم ټایم میلگه تا ما مورم وضو مونم تا نماز بخوانم. مطلب او تا نه ټایم، یک ټایم داره، سموکو ټایم موگه، مردم موره سیگریٹ می‌کشه، 10 منٹ وقفه میده برای سیگریٹ نوشی. و سیگریٹ کشا موره سیگریٹ می‌کشه، دیگه شی موره گو آو ماو، گو چای موخوره، شربت می‌خوره. دیگه این برای اون نه، ما ټایم نمیدم. دیگه استرالیا یک تر ملک که منی قانون شی استه که هر آدم مطابق کلچر و ریلیجن خو بالکل حقوق داره که عمل کنه، منی آئین شی استه. چون که او ملک امی تر ابو اکثریت دین او تر زیاد نیست، همزو مختلف جاگای دنیا اونا مردم را آورده، او براعظم را آباد کردن. دیگه منی قانون شی ناستن. بس ما گفتم که تو خو می‌تونی قانون را ریفرنس بدی، وقتی که تو دین تو تقاضا مونه، تو قانونی حق تو است که ټایم بگیری. بس او گفت که بهرحال ما کد ازو که گپ زدم، زیاد که اصرار کردم، آخر شی گفت که تو دروغ موگی، منی دین شمو نماز نیست. این ما اور قسما خوردم، خلاصه ریفرنس کردم، چیزا کردم. او گفت چطور تو دیندار هستی، مطلب چطور مسلمان تو میگی نماز است، در حالی که اینجی 20 نفر دیگه هم در اینجی درو کار کنن، در زندگی نگفت که مو ټایم نماز خواندو دیگه. دیگه اینا چی رنگه؟ یا اینا مسلمان نیه که درو نماز نمیخوانه، یا ای که تو درو دروغ موگی که منی اسلام نماز است. موگه بری بسیار جای تعجب بود که چطور موشه این نماز را که تو ای قدر تاکید مونی که ستون دین از مو یا چی است، این چطور موشه که اینا هم مسلمان هستن و هم نماز نمیخوانن؟ موگه بری یک حیرت آور گپ بود. لیکن او کش که ما د علمدار روڈ گفتم که هیچ حیرت آور گپ نیست. اینجی آدم مسلمان شده هر فراډ را کده می‌تنه، بازم او در عین حال مسلمان است. خو اینی باعث موشه که اونا موقع میلاد، بری ازنا ټایم میلگه، بسیار چیلنجز، خو چر نمایه اونا. این هم یک ستوری است که خو وقتی اونا می‌بینن که تنها جواب شی دین است، دیگه چر طرف دین نمایه. خو ای یک الگ ستوری داره، خو تو عوامل داره. دیگه فی الحال ما او خو نمی‌خوایم، مو برای کلاس خو می‌خوایم که خو ای باعث بنیادی ترین نکته دین از خداشناسی شروع میشه، از توحید شروع میشه. بالکل بنیاد از دین است. امی که می‌خوای جواب بده. حال اونا خو وقتی د حساب خود خو موگه دین دروغ است، لیکن دروغ خوبصورت، زیبا دروغ که آدم را امیدوار مونه. همتر که موگه یگو فرض کو اگو کینسر شده باشه و بالکل لاعلاج شده باشه. کینسر که از خود مختلف ډیګریا داره، د بعضی ډیګریز خو او قابل علاج است و د بعضی د انتهایی ډیګریز خو که می‌رسه دیگه او قابل علاج نیه، بلکه ډاکټر فقط موگه که مثلاً اینی ټسټا را تو کدم، تو 6 ماه زنده مونی یا 1 سال یا 2 سال. فقط انسان را ټایم مرگ را موگه، موگه تو از علاج تیر شدی. دیگه موگه تو وقتی که یک ډاکټر که خبر داره اینی آدم لاعلاج است، دیگه کینسر از علاج هم نموشه، لیکن باز هم او را ډاکټر دروغ موگه، موگه نه، تو کینسر از تو فی الحال د آخری لیمیټ خو نرسیده، تو قابل علاج هستی. او را دروغ یک چند دانه دوایی طاقت از این چیزا میده. دیگه کینسر شی خو ختم نموشه، لیکن او امیدوار موشه. از او که او موگه تو لاعلاج، او ناامید موشه، روز شی سیاه موشه. لیکن ډاکټر که وقتی او دروغ موگه که نه، تو قابل علاج هستی یا اصلاً کینسر نی یا کینسر تو بسیار معمولی کینسر است، دیگه ای چی موشه؟ ای یک دروغ درو موگه، لیکن خوبصورت دروغ است که او آدم را ناامید نمونه، او آدم را مایوس نمونه، بلکه او آدم را هنوز علاقمند زندگی میده. موگه دین هم اینمی تر است، هیچ ریالټی نداره، یک دروغ، لیکن باعث موشه بسیاری مشکلات های مو کم موشه. می خواهرا اگر کم پیش باین که اونجی آخر شی جای. برارا شمو کم پیش باین، صلوات کنیم. خب، ای مو آلی پس افادیت دین را تمام تسلیم مونه. آلی منی شی پس اگو کټه نقص نمانده د دنیا. روز د روز نو نو تحقیقات را افادیت شی تسلیم مونه و ازی خاطر است که نو نو طریقه ها، مثلاً او تر کوشش مونه که مو آلی که دین خو ضرورت انسان است، و همچنین که ضرورت انسان هسته و انسان ها بازگشت خو طرف دین ایرم شروع کده، دره واپس طرف دین مایه. دیگه اگر مو اینجی مصنوعی دین ها را پیش نکنی، بس اینجی بازی را اسلام مبره. امزو بسیاری ملک ها در اونگا مثلاً تا 2050 اکثریت ازو ملک یورپ مسلمان شو. چندین ملک ها، اونا خو برث ریشو پیش ناست. اور مسلمان ها ماشاءالله د اولاد پیدا کدو ترسن تا که خدا بند نکنه، اینا بند نمونه. اونا یک اولاد مونن و نو بس شیه، یا دو، زیاد سے زیاد دو. لیکن مسلمان ها برعکس است. د مردم از ما که شروعات استرالیا رفته بودن، اونجا مردم شی چون که حوصله اولادداری نداره، بسیار یا هیچ نمونن یا یک دانه دو دانه، ازو زیاد نمونن. دیگه اونجی قانون بود شو، در 2000 در او زمانه قانون بود که هر کس خانه شی اولاد شده، او 10,000 دالر گورنمنت گفت می‌کنه. علاوه ازو که خرچه ماهانه ازو، هر خرچه هفته‌وار خرچه ازو اولاد را میده، از پیمپر و شیر و هر چیز شیر میده، 10,000 دالر اونا را گفت میده که اینا تشویق شدن، اینا انکریج شدن برای اولاد. مردم از مو طرف گفته ماشاءالله بسیار یک خوب آسان سورس. اینا او تر افغانیان، مو افغانی بتام، او تر اولادان آورده رفتن بغیر وقفه. اونا دیگه تمام فنډا د یک قوم درو گرفته دیگه. دیگه نی، هر 10,000 دالر ضرورت یک قانون است دیگه. باز اونا گرفته، د نکست فیز گفتن 5,000 شده. کم کردن. این دیگه پرسان کنم نه که گرفتن 5,000 کردن. باز اینا مردم گفت 5,000 هم خوب پیسه یه، 5,000 روپیه میشه. و اوجه ما استریلین دالر کم کم بالا می‌شد، تا از 200 دالر درم بال شد. بازم د 5,000 هم اینا بود، بازم وارم بودن. باز آلی آخرنه ریٹ که هم د 2,000 دالر شد، د 2,000 دیگه بازم مردم و چیزای دیگه. یعنی خلاصه مسلمان که اولاد خو دوست داره. دیگه یعنی اونا یعنی چون علاقمند هستن، یعنی در مینگرن که ای خو وقتی اینا برث ریشوی اینا هم زیاد است، مردم از مو قبول نه. خو ظاهر اینا اگر کلکولیت نه کی، مثلاً تا آینده 20، 30، 40، 50 سال را آبادی چی تناسب پیدا. بس اونا از آلی بلی تو پلانینگ مونه. در ملکای از مو که در خداداد ملک که هیچ حساب کتاب نه که هوای از مو منی آب کویته کم شده رهیه، لیکن برای شی هیچ منصوبه بندی نی است که آو اینجی ناپید شد، بس تازه تور مونی که سر چیکار کنی. از آلی کس سوچ نیه که خو آلی در اینجی هوای زیرزمین بسیار تا رفته رهیه و ای هوا مردم هم اینمی تر خرچ کده رهیه، در کیسه شی نیه، کس اینجی منصوبه بندی هم نبره. از آلی سوچ نمونه که او ای آوا که د ای صورتحال شاید 20 سال دیگه آو بالکل ختم شده یا ولی آو جور کدو بسیار زیاد خرچ بیلگه. بیا از آلی پلانینگ کنی که در نزدیکترین علاقه کویته مثلاً در کجا کجاها مثلاً ذخیره های آو است، یا مثلاً در علاقه که طرف چمن و علاقه هم آو شی زیاد است زیرزمین، که از آلی پلانینگ شونه، پایپینگ شونه، نه اینجی از این قصه نیه. دیگه اونجی پلانینگ موشه، از اول تمام چیزا را توخ منه. دیگه اونا دیدن که آلی اگر اینا مو تفریح هم بدی و این مسلمانان ته برث ریشوی شی اینا بسیار های است و مردم از مو کنورت شده رهیه، دیگه ای آخر شی ریشو بیلنس آوت موشه و اکثریت از مسلمانان موشه. و چون مردم بهرحال هم افادیت دین ثابت شده و هم می‌خواین، مردم می‌خواین دیگه. دیگه مو چیکار کنی؟ باید که مصنوعی دین ها را پیش کنی تاکه ای اسلام را مو ضعیف بکنی، کمزور بکنی. مصنوعی دین ها پیش کنی، مثلاً فلان رایټرا باید د ذریعه شاعری، د ذریعه دیگه چیزا بکنن که کم امو حس دینداری انسان را کنترل کنی، تمام نه طرف اسلام. ای شروع شده. بس ای اگر بسیار رایټرا هستن، مثل شاید بسیاری شما خوانده باشین، پائولو کویلو است یا کریشنامورتی، اینا شی اینا او تر عرفانا را، او تر معنویتا را پیش مونه که در مقابل اسلام. مثلاً منی شی شریعت نیه. اسلام خو اگر آدم را یک چیز میده، آدم را نماز بخوان، تو باید روزه بگیری، باید در ربا بیسی، باید خمس بدی، زکات بدی. اونا میگه هیچ عمل در کار نیه، خالی فکرا را داشته باشی بس صحیح، یا دین انسانیت، اینی چیزا را آورده. یک الگ داستان است که باید د تایم شمو خوب خبر شونی که کدام کدام رایټرا، کدام کدام فکرا است که در او مقابله دین اسلام است، ممکن بیر کنه دیگه. لیکن دی که اول اگر مو امی عقیده خود خو درست خبر باشی، باز مو اونا را بفهمی، بهتر مو موفهمی. اگر ایتا هم در شروع تمام را گفته بوری، بزی بیخی هم طولانی موشه، هم که است آخر شی مو ده صحیح نتیجه نمیرسی. امزی امی فارما دیروز مو فیل کدی که ده آینده باز انشاءالله مو هر وقت که وقت شده، چی ده امی سال یا ده آینده سال، باز اونا را مو امی رایترا را کتابای شینا دیسکس کنی، کمپیر کنی کدیم خو که واقعی اینا اگر اگو گپ درن یا ندرن، ای دین از مو بهتره یا اونا بهتر است. خو ای پس هم مو تو منی که او دین، ادیان آغاز خو را از خدا منن که یک نان ماتریل سوپر پاور یا سپریم پاور منی ازی دنیا، منی ازی یونیورس است که او ای دیزاین را ده وجود آورده که دیروز توضیح دادی، اینتلیجنت دیزاین را یا او مو علمای مو او را برهان نظم موگه. ای نظم را، ای دیزاین را منی ازی دنیا آورده که مو ای دیزاین را هنوز 1% شی را هم نفهمیدیم. مور دین 99% شی برای از مو نامعلوم است. مو امزی جسم خو شروع کنیم، امزی مغز مو که بسیاری چیزایش نامعلوم میته تا دیگه تمام اعضای. ای قدر سپریم دیزاین است. او دیزاین اگر سپریم است، حتما او کریئتر شی، او دیزاینر شی، او هم اونمو تر سپریم است. و ای باعث موشه عقل، اگو که عقل شی سالم عقل باشه، بسیار ده راحتی تصدیق مونه که واقعی اگو است. مو با کدی قس کلکولیشن ها یا خوب آپریتنگ سیستم تا حال بری کامپیوتر جور نتانست. مو کی قس سوچ مونی، ماده خو سوچ نداره، میتر خو یک بیجان چیز است، سوچ نداره، علم نداره. ای چطور می‌تونه ای قدر سپریم دیزاین را، ای تر کمپلکس دیزاین را ده وجود بیاره؟ حالانکه مو که عقل و شعور داره و صدها دانه رایترا و صدها دانه پروگرامرا میشنن پروگرام مونه، لیکن یک دانه خوب مو آپریتنگ سیستم نداره. امی ویندوز را یک ټیما ما خوانده بودیم، گفتن که تقریبا 3-4 هزار پروگرامر ایر دیزاین مونن و ایر کوڈای شی لیکه مونن. ویندوز کی آپریتنگ سیستم، امی ویندوز XP، 7، 8 آلی که چینج شده. تا که میندازی دیدین هر روز خود خو اپڈیٹ کده رهی، هر یک روز، 2 روز بعد اپڈیٹ کده رهی، معلوم موشه اینی نقص، اینی بگز است، اینی خرابی است، او را هر روز در او کمپلیټ شده. او تا بالی بری یک ریزه ټوکړې ماشین یک خوب پروگرام لیکه نتانست. دیگه ای وقتی مو کدی خس معلومات های خو، کدی قدر ترقی های خو، کدی قدر انسټرومنټس خو نتانسته، ای ماده بیجان چطور می‌تونه بری ای قس کټه کائنات ایتر کمپلکس سیستم را جور کنه؟ بری مغز از مو ای قدر بی‌نقص آپریتنگ سیستم جور مونه. مغز از مو کی سرچ مونه از بابی گوگل است. امروز منی سرچ انجنا گوگل سر فهرست است، از خاطر الگوریتم خو که زود سرچ مونه. گوگل از منی چند ارب و چند کرب پیجز منی برای شما ده سیکنڈا موگه که منی چند پیجز یعنی لفظ را که شما می‌خواین وجود داره، چقدر آسان. مغز از مو از او قدر بسیار پیشرفته است. منی خس معلومات هم سیکنڈ نمی‌لگه مو آدم ده ذهن، مو صدها نفر را دیده، لیکن یک آدم وقتی منی دایره ده ذهن سیکنڈ نمی‌لگه. یا مو فهمی ده کجا دیر دیده بودی، چی حساب کتاب. پس اینی چیز است که انسانات را برو نشان میده که اگو واقعی سپریم دیزاینر است. و کلان کلان ایتیستای دنیا گفتم دیروز که امیر دیده اونا آمدن خداپرست شده، خدا را تسلیم کردن. و دیگه دلیل شی که دیروز برای شما عرض کردم که برهان وجود و امکان که ای عقل انسان وقتی کائنات را مطالعه مونه، موگه ای یک ممکن الوجود است، ای فقیر است. مو انسان ها، ای تمام کائنات وجود از اینا از خود از اینا نیست. ای از او برهان نظم را که گفتم، دلیل امی انتلیجنت دیزاین بسیار ساده یک اولادهای ریزه می‌فهمه. لیکن ای دویمه دلیل را که درم کم فلسفی دلیل، کم غور و فکر می‌خوایه. تا آدم غور و فکر نکنه، ده دماغ آدم گپ نمیشنه، جذب نموشنه. ای فکر ده کار داره. دیگه ای دلیل موگه که وقتی مو کائنات را مینگری آغاز داره، ای آغاز از ای نشان میده که امزی تایم خو کده پیش، امزی برت دیت خو کده پیش نبوده. وقتی از برت دیت پیش نبوده، پس دیگه آلی چطور بود شد، اول نبود بود، ای چطور بود شد؟ خو وقتی او قبلا نبود، حالی شده، معلوم شه ای خود شی خود خو وجود داده نمی‌تنه، چون که خود شی نبوده، خود شی نمی‌تنه، زیرو خود شی ویلیو داده نمی‌تنه. خود به خود هم نموشنه که ای ویلیو پیدا کرده، خود به خود هم نموشه که وجود پیدا کرده باشه. صرف یک معقول آپشن که عقل آدم تسلیم مونه، یک آپشن مونه که ای یگوی دیگر ای وجود داره. باز امینجی عقل آدم فوراً موگه امو کسی دیگر که ای صفر را ویلیو داده، ای فقیر را وجود داده، او خود شی فقیر نیه. چون که اگر او فقیر بود، خو فرق نمی‌کرد. او بس از مو فقیر بود، خو او مو ره جور کده نمی‌تنست. او خود شی فقیره، او خود شی زیرو است، او خود شی نادار است. یک نادار نمی‌تنه ضرورتای دیگه نادار را برطرف کنه. تا که عقل انسان ای گپ ره موگه که اوی دیگه است که مو ره وجود داده، کچی خاطی امی ره موگه او کسی دیگه، او از مو دی فقیر، از مو دی نادار، از مو دی زیرو ویلیو نداره. او از خود خو داره. او از خود شی است، هر چی است از خود شی است. و امو ره مو خدا موگی، امو ره واجب الوجود موگی، امو ره گاد موگی، امو ره کریئتر موگی، هر نام که میدی، نام شی فرق نمونه. خلاصه او تر یک حقیقت است. باز امینجی خود به خود ای جواب هم میلاو موشنه که بسیاریا پرسان که خو اگر هر چیز را خدا جور کده، بس خدا را کی جور کده؟ یک سوال است در ذهن بسیاریا مایه. و بسیار کلان کلان فلاسفرا را اگر اونا بیدین شدن، منکر خدا شدن، ساده اینمزی سوال بوده که اونا منکر خدا شدن. کہ خدا کو کس نے بنایا؟ یک تر سوال بود که بسیاری‌ها را فایده که اونا مینگن، یعنی برهان نظم را اونا مینگن دیگه. لیکن وقتی اینا ده ای سوال رسیدن و جواب شی پیدا نتنستن، اونا گفتن خدا هیچ نیست. لیکن ای صحیح نیه که آدم وقتی در نسبت یگو چیز، یگو سوال را جواب شی داده نتنست، باز امو چیز را انکار شد. ای اتیتیود، ای رویه درست نیه. مو منی ساینس هم صدها تر سوالا داره، هنوز نامعلوم است. صدها تر سوالا. شمو اگو ټایم سرچ کنی منی ده انگلیش بیزنی منی گوگل که unsolved questions of physics یا chemistry یا biology، امی تر دین، برای شمو فهرستی او تر سوالات میده که هنوز برای انسانا، برای ساینسدانا جواب شی نامعلوم است. دیگه از مو وقتی یک سوال جواب شی خبر نبودی، باز یک انکار کنی. حال مو نسبت ده الکترون خبر نداری که ای پارتیکل که دیگه چند دانه سب پارتیکلز جور شده، اطلاع نداری. حال مو یک الکترون را انکار کنی. ای رویه خو اگر ای تر باشه که مو هر چیز را بعض سوالای شی حل نتنی، یک کرته اگر تمام شی انکار کنی، باید تمامی ساینس را امروز مو انکار. چون منی تمامی ساینس صدها تر سوال است. ای رویه درست نیه، لیکن اینا ای رویه را اختیار کردن. اینا تا اینجی صحیح رسیدن که خب صحیح، اگر دینداران موگه که هر چیز را خدا جور کرده، اگر عقل انسان موگه که اینا مو چون که آغاز داره، ازی خاطر مو یک خالق هم باید داشته باشی، چون که مو آغاز داره و ازو آغاز پیش مو نبوده. خو مو خود خو مو ده وجود نآورده، چون که مو نبوده اوجه. خو خود به خود هم که شده نمی‌تنه، عقل انسان مان نمونه. عقل انسان موگه یک بسیار مذاقی گپ است که خود به خود یک کار شده، یک معمولی کار خود به خود نموشه. یک قالی خود به خود جور نموشه اگر مو امی تر نخا ره پرتو کنی. انسان چطور موشه خود به خود جور شه؟ یک قالی دیدین نخای شی چقدر ده باریکی، چقدر ده مهارت نخای شی بسته موشه تا که او ده صورت یک قالی. امی نموشه، مو نخا ره صدها نه کروڑا دفعه نخا ره امی تر انداخته، ولی آخر شی یک خوبصورت قالی 12 متری جور نموشه. پس انسان چطور موشه که جور شد خود به خود؟ از تمام مذاقی گپ است که هیچ عاقل دنیا او ره مان نمونه. تنها آپشن اونه که اوی دیگه است. خو نه، ده اینجا او کسی دیگه که شمو خدا موگین، او ره کی جور کرده؟ و گفتن خو مو جواب پیدا نتنسته دیگه. او ره کی جور کرده، خو مو خبر نداره او ره کی جور کرده، پس او وجود هیچ نداره. خیلی تر غلط معنی که منی ازی برتراند راسل یک کټه آدم، زیاد آدما او ره خواندن، کتابای شی ده اردو ترجمه شده. او هم همی گپ را گفت. از او پیش هم چندین اسکالرا، چندین فلاسفرا همی گپ را گفتن، گفتن چون مو سوال را جواب شی پیدا نمونی، از این خاطر خدا هیچ نیه، چون مو خبر نداری خدا را کی جور کرده. ای چی قدر بی‌معنا گپ. چون که مو خبر نداری که الکترون چی دوره، پس الکترون وجود هیچ نداره. چون که مو هنوز صدها دانه معلومات را درباره ایتم خبر نداری، پس ایتم هیچ وجود نداره. باید امی رویه را در هر جای اگر بایری خو تمام ساینس را فاتحه شی می‌خوانی، تمام علوم را مو ناکاره. اونا گفتم عقل شی نه. او کتاب لیکه کد، راسل گفت که ما لیکه کد که why I am not a Christian، که ما چرا عیسائی نیستم، چون حالانکه مادر پدر از او عیسائی بود، لیکن او مگه ما عیسائیت را ایله کدم. مشهور آدم بود، او سیاستدان هم بود، منی سیاست انگلند دیست داشت، سیاستدانا زیاد مشهور موشن و کټه میتھمیټیشن دنیا، منی میتھمیټکس بسیار کلکولیشن داره، منی لاجیک. او تر بعضی گپا گفته که امروز در سر گپای ازو پروگرامینگ کامپیوتر موشه، او قدر او چیز داشت. و منی ادبیات، منی گرامر هم بسیار خوب ادیب بود. امزی خاطر او دو نوبل پرایز هم گرفته. دیگه کم آدمای منی دنیا که دو دفعه نوبل پرایز گرفته باشه، ای گرفته بود. باز ای کتاب لیکه کد، مشهور آدم بود دیگه. ای لیکه کد که ما چرا عیسائی نیستم، حالانکه مادر پدر ما عیسائی بود. بس منی ازو مختلف گپا را آورده، یک گپ امی را آورده، مگه ما از بچپن مر مادر پدر ما موگفت که توخ بچه ما، ای دنیا خو خود به خود جور نشده و خود شی هم خود خو جور نمیتنه، پس ای اگو خدا است، اگو نان مٹیریل خدا است، ای جور کده. مگه ما امی طریقه امی مادر پدر خو گوش کدم، ما هم عیسائی بودم مثل ازونا دیگه. لیکن مگه ما وقتی 16، 17 ساله شدم، کتاب یگو دیگر رایټر را میخواندم، کتاب یگو کټه اسکالر را میخواندم. او در کتاب خو ای گپ را لیکه کده بود که اگر هر چیز را خدا جور کده، خو باید خدا را هم اگو کس جور کده باشه، لیکن ای سوال جواب نداره. مگه گپ ازو د دل از ما لگید، گپ شی واقعی د دماغ ما لگید که واقعی اگر هر چیز را اگو کس جور کده، خو خدا را کی جور کده؟ و میگه خدا را هیچ کس جور نکده. جواب امی ر میده، وقتی خدا را هیچ کس جور نکده، بیا یک چر نگی که دنیا را هیچ کس جور نکده، چر مو کار خو طولانی کنی؟ از این خاطر بود ما مگه بسیار سمپل گپ ما را گرفت، از دین عیسائیت خارج کرد و ما ملحد شدم. بلکه ملحد هم نه، اگنوستیک بوده شما. ای ملحد، ایتھیست نبود، ای اگنوستیک. ای تا آخر زندگی خو نگفت که ما خدا وجود نداره، گفت ما خبر ندارم که است یا نیست. ایتھیست مگه نیست، لیکن اگنوستیک مگه ما خبر ندارم، شاید باشه، چون که مگه ما دلیل ندارم برای عدم وجود خدا. اینی رنگا و امی تا بسیاری اسکالرای دیگه، بسیاری تا امروز را دمزی سوال پساو هستن و از خاطر دمزی باز اونا راه بیدینی را، راه انکار خدا را اختیار مونن. و جواب ازی وقتی مو دلیل را میخوانی، گفتم عقل مو تا که موگه، عقل موگه مو ازی خاطر نیاز به خالق داره، چون که مو آغاز داره، چون که ازو آغاز پیش مو نبوده، مو نبوده یا امی تری دنیا نبوده. دنیا هم خو نقطه آغاز داره دیگه. چون که نقطه آغاز مو داره، ازی خاطر مو د خدا ضرورت داره و او خدا او نقطه آغاز باید نداشته باشه. اگر او نقطه آغاز داشته باشه، خو مثل مو فقیر موشه دیگه، او مو جور کده نمیتنه. امو تر که مو خود به خود خو جور نشده، خود مو خود خو جور نکده، پس مو اگوی دیگه است که مو جور کده، عملی است. مثل که انال اگو فرض کو مو این کد یک نخ بسته کنی در روی هوا، شمو اینی مارکر را در روی هوا بینگنی، شمو نخ را نمینگنی، لیکن موفامی اینی مارکر را حتما اگو چیز است که سهارا داده. اگر ای سهارا نمی‌دادی، ای مورفت طرف زمین موفتید، زمین کش موکد دیگه. اگرچه شمو نخ را ننگرنی، لیکن شو عقل موگه که اگو چیز است ایر سهارا داده، ای در روی هوا است. اگر ایر سهارا نمی‌دادی، ای نابود موشد، ای تا موفت. مور هم عقل مو موگه اگر مور اگو سهارا نداده بود، مو نابود بودی، چون که مو خود خو وجود داده نمیتنستی و خود به خود هم خو شد نداره. پس باید مو ایشتم بودی. حالی که مو استه، کد از مو اگوی دیگه هم استه، لیکن او از مو ادلی نیست. اگر او از مو ادلی باشه، باز امو استوری شد دیگه. تمام مو صفرا استه، صفرا یک جای جمع شده، هیچ کار نمی‌کنه. او از امور دینی است. ای او گپه که امام علی علیه السلام منی اولنه خطبه نهج البلاغه هم ای گپ را گفته. مو ای دعاها را که میخوانی، امامای مو که گفته، بسیاری ای تر ریخ گپا را اونا گفته. مو او را دعا گفته میخوانی، اشی تیر موشی، لیکن غور نمونی او چی قسم یک اهم گپ زده شده. پس تو اینی را غور کن بار بار. باز کلاس هم اگر او سوال بود، ما بازم حاضرم جواب شی بدم. عقل آدم تایی که محسوس مونه که کد از مو گوی دیگه است که سهارا داده، موره وجود داده، ایره موگه که او سهاره از امور دینی است. اگر او از امور صفر باشه، باز او مو سهارا داده نمی‌تونه. مو آغاز داره، لیکن او آغاز نداره. وقتی او آغاز نداره، باز او نیاز د خالق نداره. نیاز د خالق کی داره؟ کی محتاج یک خالق؟ او که آغاز داره. انو محتاج است که او را او جور کنه دیگه. خود خود جور نمی‌تونه، خود به خود هم نموشه. پس هر کس که آغاز داشته باشه، او محتاج خالق است، لیکن او کس که آغاز نداشته باشه، او محتاج خالق هم نیست. و خدا را عقل انسان و خدا آغاز نداره، از ای خاطر او محتاج خالق هیچ نیست. ای نکته بود که اینا غور نکرد برای ازی نکته، نه که اینا جواب شی ملاو شد که هر چیز نیاز د خالق نداره، هر چیز محتاج خالق نیست. او چیزا، فقط او چیزا محتاج خالق هستن که آغاز داشته باشه. او چیزا محتاج خالق هستن که ممکن الوجود باشه. او چیزا محتاج خالق هستن که کانتینجنت باشه. اونا نیاز داره. او که آغاز نداشته باشه، او نیاز هم نداره. از ای خاطر ای سوال را جواب ملاو نموشه. ای سوال حل نموشه، بلکه منحل موشه. ای خوب گپ. یک نوع حل داره، بعض سوالا حل موشه، بعضی سوالا منحل موشه. ای گپ را که مال برای شما وضاحت کردم، ای گپ را، ای سوال را برای شما حل نمونه، بلکه سوال را از ختم مونه. موگه خدا را کی جور کرده؟ ای خیال کرده که خدا هم محتاج خالق است، لہذا ای مره بگوی خالق شی کیه؟ ای تو ای سوال منی یک مفروضه داره. منی سوال منی یک مفروضه داره. ای خیال کرده خدا هم حتما او خالق داره، بذار پرسان که کس نے بنایا، او کی است؟ لیکن ای سوال منحله که هم بنیادی مفروضه تو غلطه که خدا هم محتاج خالق است، چون که خدا محتاج خالق نیست، چون که خدا آغازش نداره، از ای خاطر محتاج خالق نیست. چون که خدا حرکت نداره، خدا منیش تغییر نیست، چینجینگ نیست، از ای خاطر او محتاج خالق هیچ نیست تا که تو پرسان کنی خالق شی کیه. از ای خاطر که سوال حل نموشه، بلکه چی موشه؟ منحل موشه، ختم موشه. منحل موشه یعنی از بین موره سوال. سوال را مو جوابش نمیدی، چون ای جواب نمیخوایه، سوال درست نیست. سوال خیال کده که خدا هم محتاج خالق است، حال مره بگی خو خالق شی کیه؟ ای سوال در واقع دو گپ است. ای سوال در چی موگه؟ موگه خدا محتاج خالق، یا ما در اردو فارسی، در فارسی می‌کنم، خدا محتاج خالق است. خو در دویمه فیز شی موگه، اولنه فیز شی موگه، دویمه فیز شی موگه خو خالق شی کی است؟ تو خیلی ای آدم باید غور کنه. بسیاری سوالات تمنی خو سپوزیشن داره، تا مفروضه داره. ای سوال خالی اینی سه شی برای شما پیش کرده، ای سه شی نگفته. دیگه آدم اگر غور کنه، باید ای غور کنه که اولی خیال کنه خدا حتما خالق داره، بس د دویمیش آلی سوال را اینجا ورده که او خالق شی کی است؟ بس مو امیر انکار کنیم، مو خدا خالق هیچ نداره. خالق که نداشت، او کی بودن شی هم معنا نداره. از ای خاطر که سوال چی موشه؟ منحل موشه. مو بنیاد ازی سوال را از بین موبری. سوال بی بنیاد سوال است. از ای خاطر سوال را مو حل نمونی، جواب نمیدی، بلکه سوال را منحل مونی. از ای خاطر که مو مفهمیم ای تو ای رنگ سوال مونی، خدا را کی جور کرده، یعنی تو خیال کده خدا حتما خالق داره، محتاج خالق است. ای شی نگفته، مو ای گپ را کوټ کده، بذار خالی مونی که او کی است. د اینجا ورده. ای چیزا باید هم خیال شی، نه منی لاجیک، منی منطق وضاحت شی مونه که بعضی سوالا را مو می‌گم یعنی تره منی بعضی مفروضات را داره، باید مو غور کنی، او مفروضه را توخ کنی و کچی قاطی. آلی سوال مو ره درو بازی نیه، سوال ره ده اینجی آورده، لیکن ده دل شی اینی گپ است. و تو اگر جواب دادو شروع کنی سوال ره، تا آخر جواب داده باز نمی‌تونی، چون که تو تا که اینی ره جواب شی ندی. پس ای سوال مو ای رنگ نینگری که منحل موشه و جواب خو ره پیدا مونه، چون سوال اصلاً منحل موشه، سوال درست ایش نیه، چون سوال مفروضه شی که خدا یک خالق داره، باز ای ره نگفته مو ره خالق د او خالق شی کیه. دیگه مو ازی پرسان تو اول ثابت کو که خدا خالق داره، اول تو ثابت کو که خدا محتاج خالق است، باز ما پرسان تو که او کی است. در حالی که ای گپ غلط است. عقل از مو موگه که از مو قاطی که یک هستی است و مو ره سهارا داده، او از مو دی نیست، چون که اگر او از مو دی موبود، خو بس فرقش نموفت. اگر او از مو دی موبود، او هم صفر موبود، او هم نادار موبود، او هم محتاج موبود، بس او احتیاج از مو دور نمی‌تنست. او از مو دی نیست. مو آغاز داره، لیکن او آغاز نداره. اگر او آغاز می‌داشت، از مو دی موشد. و او نموشته مو که خو بیا تمام مو آغاز داره، خدا کد از مو تمام مو آغاز داره، چی فرق داره؟ مو کدو فرق داره؟ اگر مو آغاز داره، باز آغاز داره، خود مو خود ره جور کده، ای گپ بی معنی. خود به خود شده، از او کده بی معنی تر است. یک آپشن درست. اینو چیز است که عقل انسان بسیاری چیزا را درک کنه. حال مو او ره نمینگری که او ره کجا است. امو کسی که کد از مو قاطی است و مو ره سهارا داده، مو او ره درو نمینگری. حواس از مو او ره خبر از او نمیده. دست از مو او ره حس نمونه. گوشای از مو او ره نمیشنوه. زبان از مو او ره تیست نمونه. مو او ره بوی نمیتنی، دیده نمیتنی. پس او چطور است؟ کی گفته که او است؟ مو عقل داره، عقل درک کنه که او است. عقل وقتی خود خو ره انالایز کنه، عقل وقتی کائنات ره انالایز کنه، او ره احساس مونه که او کد از مو است. و امی جای باز امینجی مایه گپ دین که موگه تو باید دزو او ره محسوس کنی، دزو برسی، طرف ازو تو سفر خو جاری بدی. خو تا از اینجی گپ روشن که شد، آلی مو موگی خو وقتی که او خدا است یا او خالق مو که است و مو ره او خلق کده، او لامحدود است. مو محدود است، لیکن او لامحدود است. او محدود نیست، مو یک جای باشه. تنها مکتبی که منی دنیا درو ای دیار ده خدا لامحدود است، مکتب اهل بیت است. دیگه تمام یک نه یک طریقه خدا را محدود حساب. ای مکتب موگه نه، او لامحدود است. او ده هر جای است، او ده هر زمان و ده هر مکان است. او زمان و مکان را خود از او خلق کرد. خدا است دیگه. او ده هر جای است، او لامحدود. چرا؟ اگر او محدود موبود، مثلاً فرض خدا محدود موبود، یک جای موبود، در اینجی نموبود. یک جای بودن معنی چی؟ که ده دیگه جاگا نیه. خو مو موگی خدا می‌تنست اینجی باشه یا نباشه؟ اگر بگی نمی‌تنست اینجی باشه که ای نقص است. اگر بگی می‌تنست اینجی باشه، فعلاً نیست، ای امو صفت ممکن الوجود است که می‌تنه یک چیز را داشته باشه لیکن فی الحال نداره. مو وقتی خدا را موگی لامحدود، موگی خدا را موگی لامحدود، مطلب شی چیه؟ مطلب شی ایه که تعداد کمالات از او لامحدود است. او چند دانه کمال داره، کوالیټیز داره، مو خبر نداریم. انلیمیټډ است، مو حساب نمی‌کنیم. پس لامحدود بودن خدا معنی شی مو تو که مو منی دنیا که زندگی مونی، مو هر چیز را کوشش کنی منی قالب مادی انداخته او را بفهمی. مو که موگی خدا لامحدود، مو خیال خدا اینی هر جای است، بلی تمام ستاره ده هر جای است. چی مادی لامحدودیت را سوچ کنی. خدا وقتی لامحدود ده ای معنی نه. خدا لامحدود، یعنی تعداد کمالات از او لامحدود. او علم داره، قدرت داره، زندگی داره، اراده داره، اختیار داره، امی تر حساب کده او لامحدود. صرف 1001 صفت خدا منی دعای جوشن کبیر آمده که مو ده شاوای قدر می‌خوانیم. 1001 صفت شی، لیکن از او کده زیاد است، لامحدود است کمالات. پس یکی معنی داره. دیگه معنی شی بس.